اے بگیاں شگیاں لگیاں وا، تے اے پاپا ہور لگے اچھنے جی ٹرالی گھنی تے کنکو نی۔ اے ہن کنک شنک سٹی جاسی ہے، او وچ نال نال کنک آئی رہی، ادھروں پئی رہے گڈیاں، ادھروں نکلی رہیا بھو، تے ادھروں نکلی رہے دانے۔ اے تساں تکو جی ماشاءاللہ صاف ستھرے دانے نکلی رہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کے اندر۔ اس ویلے میں موجود ہاں جی باڑیاں نے وچ۔ پچھلے دیہاڑے تساں تکیا ہوسی ہے، کنکاں شنکاں کھلتیاں ہوسن، کچھ تاں نیلیاں سن تے کچھ پکیاں ہوسن۔ تے ہن تساں تکو ہے تاں تساں نظر اچھنا ہوسی ہے کھلارا بنتا ہے، مطلب کہ کنک تے اتھا ہے کونی ہے، تے باقی تساں نظر اچھنیاں ہوسن کھنگڑیاں۔ اے تساں تکو جی کھنگڑیاں تساں نظر آئی ہوسن جی، کھنگڑیاں جیڑیاں ہے نا، اے تھوڑیاں اچیاں ہیاں۔ اچیاں کیاں ہیاں؟ اس نی کٹائی جیڑی ہوئی نا جی، او مشین نال ہوئی ہے، ویپراں نال ہوئی ہے، اور کسے چیزاں نال نہیں ہوئی۔ اگر ہتھاں کٹی جانی سی نا، تے اے جیڑی چیز ہے سی نا جی، او اچی ہوئے۔ تے باقی ساڑے گرائیں جیڑی ہے نا، کنکاں نی کٹنگ جیڑی ہے نا جی، او تقریباً بارشاں سوں پہلے ہی مکی گئی سی۔ تے ہن بارشاں کی وی کافی دیہاڑے گزری گئے، تے بارشاں ختم ہویاں وا۔ وچ وچ بارش لگنی ہے، پر کچھ علاقے جیڑی ہے نا جی، کنکاں رہیاں وا۔ تے ساڑے علاقے وی ماشاءاللہ کنکاں جیڑی ہے نا جی، او فارغ ہوئی چکی ہیں۔ سو جدھر جدھر نظر مارسو ہے، تے تساں کی کوئی کنک نظر نہیں اچھن گئی ہے۔ ادھر تے پہاڑی نظر اچھسی ہے، پر اگر ادھر تساں تکو ہے میرے وچ، تے کنکاں نی جیڑی کٹائی ہے نا جی، او ساری فارغ ہوئی چکی ہے۔ تے جنہاں کنکاں شنکاں رہیاں سن، او تے عوام ہن آٹے پیائی تے ماڑے ہلے دو واری کھائی رہے ہوسن۔ تے اے تے اجے لوک کئی کٹی رہے، کئیاں علاقیں وچ ہتھ ہی نہیں لگا کہ کنکاں ہتھ لایا جا اسی کڈیا جائے۔ باقی اج تساں کی دساں جی، ساڑے علاقے چ کنکاں نی کٹائی کس طرح ہونی ہے، کہڑے کہڑے علاقے کٹنگ ہوئی چکی ہے اور کہڑے کہڑے علاقے کٹنگ اجے رہنی ہے۔ اساں تے راستے اساں سین تکیا، اے دکھ مغرب نے ٹائم اساں تکنے سو گائیاں شائیاں۔ تے گائیاں اس ویلے کھلی گئیاں جی، اے دکھ چارہ شارہ کری رہیاں، چارہ شارہ اتھا کیا کرسن، چارہ تے اتھا ہے ہی کونی ہے۔ اس نی وجہ کیا ہے جی، لوکاں کنک شنک کپی نا، تاں اسی لائی اوڑی ہے اگ، تاں ہن تساں نظر آئی رہی ہوسی ہے جیویں جیڑی او کالی نظر آئی رہی ہوسی ہے۔ تاں باقی جتھا اگ کونی لگی، او تساں اپر نظر آئی رہی ہوسی ہے باڑی، او صحیح سلامت ہے اسے طرح۔ تاں باقی گائیاں شائیاں انجوائے کری رہیاں، جیڑا انہاں کھانا ہے، او انہاں کھائی رہیا۔ اصل چیز جیڑی اتھا ہے نا جی، گائیاں کیا کھائی رہیاں، او میں تساں کی دسنا، او چیز کیا ہے، او چیز ادھر تساں نظر اچھسی ہے، او کھائی رہیاں، اے دکھو دانے شانے کھائی رہیاں۔ کہڑے دانے کھائی رہیاں؟ بھجے ہوئے دانے۔ ظاہر اساں جا کوئی چیز کھانے آں تے پہلے اسی بھننے آں۔ تے اے ہن بھجے ہوئے دانے کھائی رہیاں اتھا، ہور کوئی چیز نہیں کھائی رہیاں اتھوں۔ تھوڑے جے ہور اگے آئے جی، بیک سائیڈ تساں نظر اچھنی ہوسی ہے کنک، اے جیڑی کنک ہے جی، اے صحیح سلامت ہے۔ اے جے کسے کپی کونی ہے، پتہ نہیں کپنا کی آنی۔ اے ہن گائیاں شائیاں کھاسن ہے تے پھر مالے کپسن ہے۔ تے اے تساں کی نظر اچھنیاں ہوسن، گائیاں وی لگیاں ہویاں، گائیاں وی کھلیاں ہویاں، بدھیاں ہویاں کونی ہے۔ باقی اے تساں تکنے ہوسو کنک، باقی او دکھیاں بکریاں، تے بکریاں وی انجوائے کری رہیاں کنکا ہی، تے گائیاں وی انجوائے کری رہیاں۔ او اللہ آلے بندیو، اس کنکا ہی کپی رہے، کنک کیاں ضائع کری رہے؟ اے معلوم آلی رڑی رہسی ہے تے پھر تساں اسی کپسو ہے۔ تے باقی او تساں بن وی نظر اچھنی ہوسی ہے کنک، تے کنک سیف ہی کونی ہے، اوپن ہے۔ یا تاں کوئی بند شند ہونی سی، چلو آنے ساں کنک سیف ہے، کنک سیف ہی کونی۔ تے باقی پورے علاقے کنک شنک کٹن گئی ہے، گاہن گئی ہے، لوکاں تروڑے بھری نا تے اندر سٹی گئے، کچھ لوک کھانے پے آٹا پیائی تے وسنا۔ تے اے کنک جا اسے طرح پئی۔ جتھے لوک کنکاں شنکاں کپنے، ظاہر ہے انہاں گاہنے سا مشیناں نی ضرورت ہونی ہے۔ اساں تکنے سو ہے، پاپا ہور جائی رہے، ٹریکٹر کھڑیا نے نال، تساں نظر اچھنی ہوسی ہے تھریشر۔ تھریشر ہی ہے صرف، اس نے نال کوئی بندہ اساں نظر کونی آیا۔ جیڑا اس مشیناں وچ، اس تھریشر وچ گڈیاں دے تے کنک گاہن ہے، ظاہر ہے او کوئی اگے گیا ہوسی ہے، ستا ہوسی ہے، ظاہر ہے آرام کرنا ہوسی ہے۔ لوکاں کی جگراتے بڑے ہونے، کیونکہ زیادہ جے مشیناں لگنیاں، او راتی لگنیاں۔ سارا سفر اگے نی طرف جاری سی، اس ویلے اساں راستے ہی موجود ہاں۔ بیک سائیڈ تساں نظر اچھنی ہوسی ہے کنک، تے نال ہی تساں نظر اچھنی ہوسن گڈیاں وی۔ اے اگر کنک تساں تکو ہے، تساں پتہ چلی رہیا ہوسی، اے جیڑی کنک کٹی گئی نا جی، ہتھاں کٹی گئی ہے۔ تے باقی اے تک ساڑے پاپا ہوری اے، اے گڈیاں شڈیاں بنی رہے، تے باقی اے تک ریڑھی ہے، تے ریڑھی چ انہاں بایا وا پانی، تے نال ہی اسی تلیاں کی سیری رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ کیا کری رہے ہو؟ اے کنک نی کٹائی کر رہے ہیں جی۔ اچھا۔ جی ہاں۔ اے گڈیاں نے تلے کیاں سینے ہوئے؟ اے اس دے وچ جی بتر نہیں ہے، سک گئی ہے۔ اچھا، زیادہ سک گئی ہے۔ زیادہ سک جائے تو پھر کنک نی سوبی نہیں پینی۔ اچھا، سوبی پانے واسطے بتر لانا پینا ہے۔ بتر جی لانا پینا ہے، بتر نال جیڑا نا پھر اس طرح کر کے۔ ٹھیک ہے۔ اے دا، اے گڈی بھاویں جتنی سخت بنے، نہ ترٹے، نہ خراب نہ جان چھٹے۔ اے دا، بھاویں ٹرالی چ 20 واری سٹو۔ 20 واری سٹو ہے، پھر بھی نہیں ترٹنی ہے۔ نہیں ترٹن لگی انشاءاللہ۔ تے بتر لانا ضروری ہے پھر؟ بتر سکی کنک کی۔ تے انہاں لیٹ کیاں کپی ہے؟ اے لیٹ ہوئی گئی ہے جی۔ قدرتی لیٹ ہوئی گئی ہے؟ قدرتی لیٹ ہوئی گئی۔ اے جی زمین ساں کٹی ہے، کتنی دیری کٹی نے؟ اے تقریباً دو پچھلے پہر وچ۔ دو پچھلے پہر وچ۔ ہاں، 4 بجے تھوں گھنی تے 8 بجے، 9 بجے جی راتی۔ ٹھیک ہے۔ مطلب دو ٹائم لائے ساں؟ دو ٹائم۔ کلیاں بالکل؟ بالکل کلیاں۔ اے ہن تساں تکو جی ساڑے پاپا ہور گڈی بنی رہے، اس گڈی کسا بنی رہے؟ بتر لائی تے۔ پکا کم۔ پکا کم۔ اے کنک جیڑی ہے تساں نی اپنی ہے یا کسے نی کٹی رہے ہو؟ اے مزدوری۔ مزدوری۔ کیا گھنی رہے ہو؟ اے 13,000 پر دو ٹوٹے کٹے۔ تے کتنی کو سی؟ 1.5 بیگھا، 1.5 بیگھا ہے۔ 1.5 بیگھا۔ ٹھیک ہے، تساں کم کرو ہے، تے فیر انشاءاللہ ملساں۔ باقی تساں تکیا جی پاپا ہور کنک شنک کٹی رہے سن، اے کنک جیڑی نا کٹی ہے، اے بالکل ہتھاں نال کٹی ہے۔ ہتھاں نی جیڑی کٹائی ہونی ہے نا، او بالکل صاف ستھری ہونی ہے، اس نے جیڑے دانے ہونے، او صاف ہونے، تے باقی زمین جیڑی ہونی نا، او بالکل صاف ستھری ہوئی جانی ہے۔ تھوڑے جے ہور اگے آیا تے تساں تکو جی سین ہن اتھا جیڑی ہوئی رہی ہے، لدائی ہوئی رہی ہے۔ اے پاپا تساں تکو سو ہے، اے کنکے چائی رہیا جی ترنگڑیاں نال، ماشاءاللہ ہتھ خراب نہ ہون۔ باقی اے پاپا ہور انہاں گڈیاں کی لائی رہے ٹرالی وچ، انہاں اس کنکے نی لدائی ہوئی رہی ہے۔ تے باقی او تساں تکنے سو پار کنک گڑی وی رہی ہے اور ٹرالی وی کڈی رہے، ماشاءاللہ۔ باقی تساں تکنے سو بگے لگے ہوئے۔ آ نسی جا رہے خان، اے خان نہیں صحیح۔ اس جیسے ہی تکیا، زندہ باد، زندہ باد، ماشاءاللہ۔ اے تساں تکو جی خان لگے ہوئے، دے دنا دن سٹی رہے گڈیاں کی۔ لو جی، واہ، اے تساں سین تکو جی۔ میں نا پیسے پورے ہوئی گئے، یہ سین تکی نا، دیسی ماحول تکی نا، تے ویسے ہی پیسے پورے ہوئی جانے۔ باقی او پاپے بیٹھے ہونے۔ السلام علیکم۔ جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہے، تس سناؤ۔ کیا ناں ہے؟ میرا ناں خیال ہے۔ خیال، کیہڑے خیال صحیح اچھنے؟ جیہڑے ہر بندے کے اساں کی اوہ خیال اچھنے۔ اج کل کنکاں نے خیال اچھنے ہوسن۔ کنکاں نے خیال، پورے خیال۔ اپنی ذاتی کنک؟ خیال ہی خیال۔ اپنی ذاتی کنک ہے؟ جی نہ نہ، اے جیہڑے دی پٹھانا نے سبزی والے نے ہونا پیا۔ اچھا، اس نی ہے۔ ہاں۔ تے کیا وجہ ہے؟ گانے کرا تو پہلوانا ذاتی ہے نا۔ پہلوان لگے ہوئے نا۔ کیا وجہ ہے کنکاں لیٹ ہی آں؟ بارشاں تو کوئی لیٹ ہوئی گیا تو کوئی دن وجہ تو تاکہ مزدور نے شارٹنگ تھی۔ ٹھیک ہے۔ تے اس وجہ سے کنکاں لیٹ ہوئی گیا۔ تساں کیا نال کنکاں نی لدائی کری رہے ہو نال؟ میں نال گڈی پھیرنا پیا نا۔ اچھا، تساں ڈرائیور ہو، ڈرائیور ہتھ نہیں لانے گڈیاں کے، ہتھ گندے ہو جانے۔ جا سکھنا میں ڈرائیور ہاں۔ اچھا، جا سکھنے پے ہو۔ نال جا جی نہیں دسنے اس کو ہے۔ اے تساں تکنے سو جی سارے پاپے بیٹھے ہوئے نے۔ تمبیاں تے کرتے انہاں کول رکھے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ خیر ہے جی، شکر ہے۔ کیا ناں ہے؟ جنید۔ جنید، کہڑی جا سو؟ جی۔ کہڑی جا سو؟ سوات۔ سوات سو۔ سوات، بڑے، سوات۔ بڑے دوروں آئے ہو؟ کیوں نہیں یار؟ مزدوری کری رہے ہیں؟ جی، جی، ہاں۔ تے کیا وجہ، مشین تساں نی ہے؟ نہیں، نہیں، نہیں۔ ہاں۔ ہم لوگ گندم کاٹنے والا ہے۔ کاٹنے والا ہے، جی، جی۔ ٹھیک ہو گیا جی، ماشاءاللہ۔ کیا بیگھا لیتا ہے؟ بیگھا 7، 7.5 ہزار روپے۔ 7، 7.5 ہزار۔ بندہ بے ہوش نہیں ہوتا ہے جب اس کو ریٹ بتاتا ہے تو؟ جی۔ جب کسی کو ریٹ اتنا بتاتا ہے تو بندہ بے ہوش نہیں ہوتا؟ نہیں، نہیں یار، کیوں؟ ہاں، ہاں۔ ہاں نا، بڑا دور سے آیا ہم لوگ یار۔ صحیح ہو گیا۔ ہاں نا، 3000 روپے تو صرف کرایہ ہے ایک طرف سے۔ ہاں۔ ہاں، ایک بندہ کا 6000 تو وہ بن گیا، ایک بیوی تو ادھر رہ گیا۔ اتنا خرچہ ہو گیا ہے۔ جی ہاں۔ چلو، ٹھیک ہے۔ تے باقی تساں تکنے سو جی کنکاں نی ہوئی رہی ہے گواہی۔ تے گواہی جیڑی ہوئی گئی نا، مکمل ہوئی گیا۔ پہلوان لگے ہوئے، پہلوان اس ویلے میں آخنا لفٹ نہیں کرانے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ باقی تساں تکو جی سین، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں تکنے سو ہے، بھو نکلی رہیا۔ ادھروں پئی رہے گڈیاں، ادھروں نکلی رہیا بھو، تے ادھروں نکلی رہے دانے۔ اے تساں تکو جی ماشاءاللہ صاف ستھرے دانے نکلی رہے۔ میں نا پیسے پورے ہوئی گئے اتھے۔ باقی اے ٹرالی لدی ہوئی ہے، تے اے بگیاں شگیاں لگیاں وا، تے اے پاپا ہور لگے اچھنے جی ٹرالی گھنی تے کنکوں نی۔ اے ہن کنک شنک سٹی جاسی ہے، او وچ نال نال کنک آئی رہی، نال نال کنک گئی وی رہی۔ جی ماڑے دوستو، اج نی ویڈیو تساں تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اے جیڑی ویڈیو ہے سی نا جی، او سی ہے کنکاں پر۔ او تساں تکنے سو بکریاں شکریاں کھائی رہیاں اس ویلے دانے۔ اتھا پیا سی ہے بھو، کیونکہ کنک جیڑی ہونی نا، او اتھا ہونی ہے، تاں اتھوں او دانے شانے کھائی رہیاں۔ ذرا کنک بھوری سی ہے نا۔ کوشش کیتی ہے اس ویڈیو کی اچھا سو اچھا بنائی تے پیش کیتا جائے۔ اے جیڑی ویڈیو بنائی نا جی، اے جلدی جلدی چ بنائی ہے۔ ذرا ہن کنکاں سیزن اینڈ ہویا ہویا ہے، تاں پھر جیڑی جیڑی کنک رہنی سی، اتھا اساں گئے آں تاں ویڈیو بنائی ہے اور دوڑی دوڑی تے بنائی ہے۔ ہن تاں سارے لوگ آٹا شاٹا پیائی تے کھائی وی رہے ہوسن، تاں ساری ویڈیو اپلوڈ ہونی ہے۔ تے نال ہی تساں کنے اجازت، اس دعا نی ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔